Madame 5 millions 4000. Okay. Pour de nombreux Libanais, la rentrée scolaire est devenue synonyme de cauchemar, tant les prix ont atteint des sommets, notamment pour les livres qui sont tous importés. Une inflation insupportable qui pousse les Libanais à acheter d'occasion et de moindre qualité. فبوفروا قد ما فيهم بس قد ما كان حتى المواتيه بعده تريشر مثلا المدرسه الفرنسيه بتتراوح بين 100 دولار الفورنيتور كامل فروم اي تو زد اما مدارس ثانيه حسب شو انت بدك تنقي بتختلف عندك صف السيكوند لمدرسه فرنسيه او البريمير للمدرسه الفرنسيه يمكن اربع كتب حقهم 150 يورو معدل الشنطه. L'entraide est devenue le maître mot, que ce soit à travers l'aide apportée par les centres sociaux ou les échanges entre parents d'élèves. Une difficulté qui se double au montant faramineux des frais d'inscription, ce qui pousse les familles dans le dénuement total pour envoyer leurs enfants à l'école. Des tensions qui se répercutent bien souvent sur l'enfant, incapable de se concentrer sur ses études. انا بالنسبه لي كان الاولاد عندي مش بحدود 8 مليون و200 دولار ككتب ما بتخيل انا تحت 200 دولار ماني متاكد على جمعه الجيل اجيبهم بس بتخيل هذا الرقم امه وين في كتب مستعمله بنروح بنجيبها بس في كتب ما فينا نشتريها لانه كتب ينكتب عليها بتضطر تجيب جديد دفاتر الكتب الاقلام صارت كثير مكلفه يعني اذا عم نحكي عن ولد بصف بالمرحله المتوسطه كومبليمونتير تقريبا تكلفة الدفاتر والأقلام تبعينه حوالي مليون ونص ليرة وإذا بدنا نحكي عن الكتب إذا كانت مستعملة بحدود 3 مليون ونص وإذا كانت جديدة بحدود 7 مليون وعلى الأهل بالنسبة لهم إذا عندهم ولد واحد عندهم بيجي من 10 مليون ليرة هيدا تيبلشوا المدرسة مش تيدفعوا قصة وتيكملوا لبعدين بالقصة تبع المدرسة كان في شيء اسمه تسجيل وارتصاص في مدارس السنة شايلة التكلفة تبع الارتصاص من تكلفة القسط مع انه القسط كثير زاد وصار في بورسنتاج بفريش دولار Un fardeau qui peut avoir des conséquences dramatiques et amener à la déscolarisation de l'enfant.